بر محمد و آل محمد صلوات. دل چاہتا ہے اج سداد دے گھر وچ دو قضیے نے، جناب مولا سجاد علیہ السلام دی اج شہادت دا دن ہے اور جناب فضا سلام اللہ علیہا دی شہادت دا دن ہے. تو دعا ہے کہ تمام عزاداران مظلوم کربلا نو جناب مولا سجاد علیہ السلام دی زیارت نصیب ہوے. تو میرا بھی دل چاہتا ہے کہ میں بھی لسٹے جناب سید و ساجدین وچ اپنا نام لکھواواں. بر محمد و آل محمد صلوات. انگشتری حدیقی نگینہ حسین کا، انگشتری حدیقی نگینہ حسین کا، خیرات میں بھی دیکھ لو کرینہ حسین کا، خیرات میں بھی دیکھ لو کرینہ حسین کا. چاند ستاروں پہ سوچ سورج پہ غور کر، تقسیم ہو رہا ہے پسینہ حسین کا. اے ربائی میری نہیں سی، اے ذاکر غلام عباد شاکر مالک، اس دا ثواب اون دے نام مالے درج ہو گئے. اے تڑے دار میرے بچے دا، کیوں دل تیرا گھبرا گیا ای، جڑا نال خلوص دے خرچ کیتا، ہو پوری تیری منشا گئی. کوئی آوے یا نہ آوے، میں زینب شام چوں آ گئی، اے بے درد زمانہ کیا جانے کیوں اجڑ حسین دی ماں گئی. بابا دے بلند صلوات. ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ الہلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قرآن دی ابتدا تے بلند صلوات. انما یرید اللہ لیذھب عنکم الرجس واخل البید ویطہرکم تطہیرا صلوا. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بلند صلوات. یا کاشف الکرب عن وجل حسین، اکشف کربی و کرب المومنین بحق اخی کل حسین. حسین دی ذات بلند صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، باواز بلند صلوات. تجھے کیسے پتا سجاد کیا ہے، تجھے کیسے پتا سجاد کیا ہے. مولا سجاد علیہ السلام یزید دربار چ، یزید امام کہہ دیئے، یزید آدھے توں جو سجادیں، کہندہ پتریں کونیں. امام سجاد علیہ السلام اس بغیرت مخاطبوں کے کہہ رہنے، تجھے کیسے پتا سجاد کیا ہے، تجھے کیسے پتا سجاد کیا ہے. مجھے سجاد سجدوں نے کہا ہے، تجھے کیسے، تجھے کیسے پتا سجاد کیا ہے. سجاد مولا خیر نے، مجھے سجاد
سات سجدوں نے کہا ہے تجھے کیسے پتا سجاد کیا ہے؟ تیرا نانا تھا بد کردار سن لے، تیرا نانا تھا بد کردار سن لے، میرا نانا محمد مصطفیٰ ہے، میرا نانا محمد مصطفیٰ ہے، تجھے کیسے پتا سجاد کیا ہے؟ تبرا ہے ہمارے دشمنوں پر، تبرا ہے ہمارے دشمنوں پر، قیامت تک خدا کا فیصلہ ہے، قیامت تک خدا کا فیصلہ ہے، تجھے کیسے پتا سجاد کیا ہے؟ بر محمد والے محمد صلوات. سداد کا قافلہ یزید دربار شام وچ پہنچ گئے. یزید تخت تے بیٹھا ہویا ہے، منشی مثلاں بیٹھا پڑھدا ہے، شرابی شراب پہ پیندے، تاشی تاش پہ کھیڑدے، بغیرت بول کے آدھا ہے حسین نمازی نہیں، حسین باغی. اس لئے میری آلیا سین جی میں جو جناب فضا دی کان دے مغرو کھڑی آئی، حقل مار کیا نہیں اما فضا میرے براد سجدہ لوک دا پی ہے، میں اس بغیر ادنال بولنا چاہنی ہوں. آلیا سین اس بغیر دے مخاطب ہو کے بی بی آدھی ہے جی میں نام چاہیے آج دربار دے ویچ تے میں ڈغازی جیندا ہوندا افسوس اس گل دیئے میں ڈایا باس جو کوئی نہیں آج باس ہوئے آ تیری جرت نائی افسوس اس گل دیئے میرے بھرا مارے گئے میرے پتر مارے گئے میرے مہمان مارے گئے لعنت اللہ قوم الظالمین. ہن تہاڈے سامنے جناب سید زادہ سید نظر عباس کرمانی صاحب.